مەن 1928-يىلى يەركەنت رايونىدىكى دۆڭمەل ناھىيەسىدە تۇغۇلغان. يەنى تۇغۇلۇپ، كېيىن ئەشەدىن قاندى 28-يىلى، 29-يىلى بىزنىڭ دادىمىز شەرقىي تۈركىستانغا ئۆتۈپ كېتىدۇ. يەر ئۆتۈشنىڭ سەۋەبى، بۇ يەردە سەۋەبى شۇ ۋاقىتلاردا بۇ يەردىكى دىنغا قارشى ھەرىكەت كۈچەيگەندىن كېيىن، بۇ شۇ ۋاقىتتا ياققا ئۆتۈپ، ئۇ يەردە تۇرىدۇ. كېيىن شۇندىن كېيىن بىز شۇ مەكتەپلەردە ئوقۇپ، يەردە نېمە قىلغاندىن كېيىن، 44-يىلى يەردە ئىنقىلاب بولغاندىن كېيىن، شۇنىڭغىچە بىز يەتتىنچى كىلاسنى شۇ شەرقىي تۈركىستاندا، چىلپەڭ ناھىيەسىنىڭ دۆڭمەل ئورتا مەكتىپىدە تۇرۇۋاتتۇق. ئۇندىن كېيىن 44-يىلى ئىنقىلاب بولغاندىن كېيىن، ئىنقىلابقا ياشلارنى چاقىرغاندىن كېيىن، بىز شۇ ۋاقىت يەتتىنچى كىلاسنى پۈتتۈرگەن ۋاقتىمىز، يەتتىنچى كىلاسنى پۈتتۈرۈپ، بىكار تۇرغان ۋاقتىمىزدا. شۇندىن كېيىن بىز ئىنقىلابقا كىرىمىز دەپ كىرىشتۇق. شۇ ۋاقىتتا بىزنى ئىنقىلاب نېمە قىلىپ، ياشلار يىغىلىپ، ئەخمەت ئەپەندىلەر كەلدى، كېيىن غېنى باتۇرلار كەلدى شۇ ۋاقىتتا. كېيىن بىزنى يېشىڭلار سەل كىچىكرەك دەپ، بۇ بۆرتالاغا سوقۇشقا ماڭىمىز دېگەندە بىزنى قالدۇرۇپ قويۇپ، شەھەرنى ساقلاڭلار، سىلەر بېرىشقا ئەتىگەن دەپ بىزنى قويۇپ، ئۇلار ئۆزى بۆرتالارنى سوقۇشقا ياققا كەتتى. بىز يەردىن چىلپەڭدىن بىزنى چىقىپ، سۈيدۈڭ ناھىيەسىگە، شەرقىي تۈركىستان سۈيدۈڭ ناھىيەسى، غۇلجىنىڭكى سۈيدۈڭ ناھىيەسى، شەھەرگە ئەسكەرلەرنى يىغىپ، شۇ يەردە بىزنى پولك غۇلجىدا بولدى. بىر باتاليون سۈيدۈڭ ئۆزىدە، شۇ يەردە بولدۇق. شۇ يەردە بىز نېمە قىلىپ، مەرغۇپ شۇ ۋاقىتتا، ھازىر كېيىنكى ۋاقىتتا مەرغۇپ شەرقىي تۈركىستان ئىنقىلابىنىڭكى كوماندىر بولغان مەرغۇپ شۇ ۋاقىتتا ئالتىنچى روتىغا كوماندىر روتا بولۇپ، شۇ مەرغۇپنىڭ قولىغا جەڭچى بولۇپ كەلدۇق. شۇ جەڭچى ئىشلەپ، بىز بۇ يەتتىنچى كلاسنى پۈتتۈرگەنلىكىمىز ئۈچۈن، ۋاقىتتا يەتتىنچى كلاسنى پۈتتۈرگەنلەر ئاز، ساپ تۆتنى، بەشنى پۈتتۈرۈپ چىقىپ كېتەتتى. شۇ ۋاقىتتا سىرازۇ مېنى تارىخىمىزنى سۆزلەپ بەرگەندىن كېيىن، بىزنى كوماندىر ئەدلىينى قىلىپ بەلگىلىدى. شۇ يەردە ئەرمىيەگە بېرىپ، شۇ كۈندىن تارتىپ مەرغۇپ ئالتىنچى روتا كوماندىرى، بىز شۇنىڭدا كوماندىر ئەدلىي بولۇپ ئىشلىدۇق. كېيىن ئىككى ئاي ئوقۇپ تۇرغاندىن كېيىن، مىنامات كۇرسى ئېچىلدى. كۇرس ئېچىلغاندىن كېيىن، كۇرسىغا كىچىك بىلىم ئوقۇغانلارنى ئەۋەتىمىز دەپ، مېنى شۇ مىنامات كۇرسىغا ئەۋەتتى. مىنامات كۇرسىدا ئوقۇپ، شۇ يەردە مىنامات كۇرسىنى پۈتتۈرۈپ، ئىككى ئاي ئوقۇدۇق. ئىككى ئاي ئوقۇغاندىن كېيىن مىنامات كۇرسىنى پۈتتۈرۈپ، شۇ مىناماتچى بولۇپ ئىشلىدۇق. كېيىن شۇنىڭدا تۇرۇپ، كېيىن 45-يىلى، ئاندىن كېيىن بىز ماي ئايدا بىزنىڭ يېڭى نېمىنىڭكى، سۇمپۇتۇزغا، سايرام كۆلنىڭ ياقىسىغا شەھەرگە ئاپاردى. سايرام كۆل ياقىسىدا تۇرۇپ، شۇ يەردە ئىككى ئايدا ئىشلەتتۇق. ئۇ يەردە كىچىك ۋايېننىي ئۆگىنىشلەرنى ئەشەدە ئۆتكەزدۇق. ئۆتكۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن بىزنى 45-يىلى 7-ئايلاردا بىزنى ئېلىپ ماڭدى. ئېلىپ شۇنىڭ بىلەن بۆرتالا ئارقىلىق قىزىلتۇز، ياماتام، چۆچەكنىڭ بېقىنى بىلەن ئاشتاقلىق چەيپەزى دېگەن يەرگە سوقۇشقا شەھەرگە باردۇق. چەيپەزىدە سوقۇشتۇق. چەيپەزىدە ئۈچ كۈن سوقۇشۇپ، چەيپەزىنى ئالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىز ئالغىنى بىلەن شۇنىڭ بىلەن شېخۇغا قاراپ ماڭدۇق. كونا شېخۇنىڭ بىرسى ئارىلىپ مېڭىپ، شېخۇنىڭ ئۈستىگە شېخۇغا سوقۇشقا كىردۇق. شېخۇدا ئۈچ كۈن سوقۇشتۇق. ئۇندىن كېيىن شېخۇنى ئېلىپ، شېخۇنى ئالغاندىن كېيىن، ھازىر بىزنىڭ يانسىخايدا تۇردۇق. شۇنىڭ بىلەن بىز شۇ شېخۇ سوقۇشىدا مىناماتچى بولۇپ ئىشلەپ، سوقۇشتا ئۆتكەزدۇق. شۇ سوقۇشتا نۇرغۇن ئۆزىمىزنى بىللە بارغان يولداشلار ھەممىسى قايسى چۈشۈپ كەتتى. روتا پولك بويىچە 200 ئادەم ساق قاپتۇ، قالغان ھەممىسى ئەشەدە قايسى چۈشۈپ كەتتى. كېيىن بىزنى يەنە ئاپىرىپ، يانسىخايدا ئاپىرىپ شۇ يەردە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ماناس بويىغا باردۇق. ماناس بويىدا بىر قىشنى ئۆتكەزدۇق. كېيىن ئەتىگەنلىك شەرقىي تۈركىستان ئەخمەت ئەپەندىلەر ئارقىلىق كۆرۈشۈپ، بۇلار بىتىم ماڭغاندىن كېيىن بىزنى قايتۇرۇپ، ماناس بويىدىن قايتۇرۇپ ئەكىپ، شېخۇغا ئەكەلدى. شېخۇدا تۇرۇپ، شېخۇدا 46-يىلى شېخۇدا تۇردۇق. شۇ شېخۇدا ئۆگىنىشىپ تۇرغاندىن كېيىن، يەنە بىزنى يەنە قايتىدىن ئارمىيە كۆپەيتتۈرۈپ، يەنە قايتا يېڭىدىن سولدات ئېلىپ، ئارمىيەنى تولۇقلاپ، شۇنىڭدىن كېيىن قايتا يەنە ئۆگىنىش ئېلىپ ماڭدۇق-دە، بىزنى كېيىن قايتىپ، يەنە قايتا ئىككىنچى قېتىم يېڭىسكايغا شۇ ھازىرقى مايتاغنىڭ بېقىنىغا ئەشەدە ئۆگىنىشىپ، ئىشەدە تۇردۇق. ئىشەدە ھەربىي تەييارلىق ھەممىسىنى ئۆگىنىپ، يەردە ئۇنىڭدىن كېيىن بىز شۇ مايتاغدا تۇرغاندىن كېيىن، بىزنى كېيىن شۇ ۋاقىتتا سىلەر ياخشى ئوقۇغان كىچىككىنە كونا ئوفىتسېر دەپ بىزنى مېنى كورسىغا كەلدى. شىخۇغا چىقىپ، سەئەت كورسى، شەدە شىخۇ سەئەت كورسىدا ئىشلىدۇق. سەئەت كورسىدا شەخسەن سەيپىدىن ئەزىزلەر، ئەخمەت ئەپەندىلەر، باۋكەي ياغلىلار، مۇشۇلار بىزگە مۇئەللىم بولۇپ شەدە دەرس بەردى. شەرقىي تۈركىستان تارىخ توغرۇلۇق ئەخمەت ئەپەندى بىزگە دەرس بېرىپ، شەرقىي تۈركىستان تارىخ توغرۇلۇق ئۆتكەزدى. 2 ئاي شۇ شىخۇدا، مەن سەئەت كورسىدا ئوقۇغاندىن كېيىن، 2 ئايدىن كېيىن بىزنى قىسىمغا قايتىڭلار، قاچان كېرەك بولغان چاقىرىۋالىمىز دەپ، يەنە بىزنى قىسمىمىزغا قايتۇرۇپ چىقىرىۋەتتى. قايتا قىسمىمىزغا بېرىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ۋەزىيەت ئۆزگەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىزنى قايتىدىن يەنە ھەممىمىزنى يىغىپ، پولك بويىچە بىزنى ئۆگەنگەنلەرنى يەنە قايتىپ ئوفىتسېر كوماندىر قىلىپ بىزنى بەلگىلەپ، ھەر قايسىمىز كوماندىر روتا بولدۇق. ساياھەت خىزمەتچىلەر بىزنى ساياھەت خىزمەت ئىشلىگەندىن كېيىن ساياھەت خىزمەتكە قويدى، پالىترۇك بولۇپ. ئۇنىڭ قوشۇمچە بىزگە رازۋېدكا ئەدلىيە خىزمەتلىرىنى قويدى. شۇنداق شۇ ئۆگىنىپ، شۇ يەردە ئۆگىنىپ يۈرۈپ، كېيىن 47-يىلى كەلگەندىن كېيىن، كېيىن بىزنى قايتىدىن ئۆزگەرتىپ، ئارمىيەلەرنى قايتا رەتلەشكە باشلىدى. شۇندىن كېيىن شىخۇدىن كېيىن 49-يىلى مەسىلەن نېمە قىلغاندىن كېيىن، 49 كورس ئېچىلدى، كورس بايىقى دېگەن كورس، شۇ كورسقا كېلىپ ئوقۇغاندا، شۇ يەردە ئەخمەت ئەپەندىلەر ھەممىمىز بىللە بولۇپ كورسنى ئوقۇپ، قايتۇرۇپ يەنە قايتا قىسىملارغا چىقىرىپ، يەنە شۇ يەردە بىللە بولدۇق. ئۇنىڭدىن كېيىن شۇ ۋەزىيەت ئۆزگىرىپ، تىنچلاندى، ۋاي سوقۇش بولدى، سوقۇش بولدى دېدى. سوقۇش بولغان يوق، شۇنىڭ بىلەن قايتا ئۈرۈمچىگە كېلىش توغرا كەلدى، بىتىم بولۇپ، كېلىشىم بولۇپ، قايتا بىز 50-يىلى، 50-يىلى بىز يەنە قايتا نېمە كىردۇق، ئۈرۈمچىگە. ئۈرۈمچىگە كىرىپ، ئۈرۈمچىدىن كېيىن شۇ يەردە چىقىپ، ئاشۇ بۇرۇنقى، ئاشۇ سەيپىدىن ئەزىزلەرنىڭكى تۇرغان ئورنى، نېمە، ئەشەگە چىقىپ، شۇ يەردە پولكتا ئىشلىدۇق. بىر ئايدا ئىشلىگەندىن كېيىن يەردىكى ۋەزىيەت يەنە قايتا ئۆزگىرىشكە باشلىدى. تۇڭگار، شۇ نېمىدە، سانجىدا تۇڭگانلار قوزغالدى. تۇڭگانلار سوقۇشىدا 3 كۈن يەردە بولدۇق. ئۇ كىچىككىنە بېسىلىپ، بىرەر يىل ئۆتكەندىن كېيىن قايتا بىزنى ئارمىيەدىن ئەمگەك بىلەن ئۆزگەرتىش كېرەك دەپ، بىزنى قايتا، يەنە قايتىپ سۈيدۈڭگە ئەكېلىپ، سۈيدۈڭنىڭ كۈرەنىڭ ئايىغى ساندۇق ئۈستىدە شۇ يەردە دېھقانچىلىققا ئىشلەتكۈزدى. دېھقانچىلىقتا شۇ يەردە بىر ياز ئىشلىدۇق. بىر ياز ئىشلىگەندىن كېيىن يەنە قايتا بىزنى ئوفىتسېرلارنى قايتا يىغىپ، بىزنى كونا ئوفىتسېرلار ھەممىنى يىغىپ، بىزنى غۇلجىغا ھارامباغ كورسىغا كەلدى. غۇلجا ھارامباغ كورسىدا ئوقۇپ، كورسىدا ئوقۇپ يۈرۈپ، شۇ يەردىن كېيىن يەنە قايتا ۋەزىيەت ئۆزگەرگەندىن كېيىن، ئارمىيەلەرنى ئۆزگەرتىش، ئارمىيە رەتلەش ماڭدى، ئىچكى مۇداپىئە، سىرتقى مۇداپىئە، ئىشلەپچىقىرىش مۇداپىئەسى ھەممىسى بۆلگەندىن كېيىن، بىزنى قايتىدىن ۋويېنكومات ئارقىلىق نېمە قىلىپ، بىزنى ئۇ ياقتا ۋويېننىي بۇرۇنقى يەردە ئەسكەرىي خىزمەت ئىدارىسى يوقتى، باياقى ۋويېنكومات. كېيىن ھېلىقى ئەسكەرىي خىزمەت ئىدارىسى قۇرۇلغاندىن كېيىن، مېنى قايتا، يەنە قايتۇرۇپ ئۈرۈمچىگە، ئۈرۈمچىدىن قايتا يەنە گۇچۇڭ ناھىيەسىگە، شەگە ۋويېنكومات قۇرۇلۇپ، ۋويېنكوماتنىڭ سىياسىي خىزمەتچىسى چىقىپ شەگە ئەۋەتتى. يەردە بىر يىل ئىشلەپ، بىر يىلدىن كېيىن يەردىكى ۋويېننىي ئۆگىنىش ئېلىپ مېڭىش بۇ نېمە قىلمىغاندىن كېيىن ئارمىيە يېڭىدىن ئالدۇق. ئارمىيەگە ئالغانلار كۆپ بولدى، ئالغان بىلەن كەمىسىدىن خەلق ناھايىتى نامايىش قىلىپ كەتكەندىن كېيىن، يەنە بىرلا ئادەمنى ئارمىيەگە ئالدۇق-دا، قالغىنىنى قايتۇرۇپ تارقىتىۋەتتۇق ئۆز يېرىگە. شۇنىڭ بىلەن قايتىپ، يەردە ئۆگىنىشنى قىلىپ، ئۈرۈمچىدە يەردە ئۆگىنىش قىلىپ 2 ئاي ياتتۇق. 2 ئاي كونفېرېنسىيە بولدى، شۇ شۇڭا شۇ ھەربىي قۇلۇپىدا، بايا قۇلۇپ دەپ قويىمىز، شۇ قۇلۇپ تۈگۈنى شۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۆزگىرىپ، شۇ مەزگىلدە بىزنىڭ ئاتا-ئانىمىز مۇشۇ سوۋېتكە چىقماق بولۇپ، ۋاقىتقا مۇشۇ سوۋېت گراژدانلىرىنى مۇشۇ چىقىرىش بولغاندىن كېيىن، بۇ ئاتا-ئانىلىرىمىز بىز كىچىك ۋاقىتتا، بىر ۋاقتىدا سوۋېت گراژدانى بولۇپ، بۇلار پاسپورت ئېلىۋالغان ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ سوۋېت گراژدانى قايسى كېلەر دېگەن ئىكەن. بىزنىڭ ئاتا-ئانىمىز قايتىمىز دەپ بىر پىلان تۇرغاندىن كېيىن، مېنى ئاپام رەھمەتلىك ئېلىپ كېتىمەن، بالامنى قالدۇرمايمەن دېگەندىن كېيىن، مېنىڭ ئاپام شۇ گۇچۇڭتۇغا يەرگە ئۈرۈمچىنىڭ ئۇ يۇقىرى مىشەدە يەركەنتتەك 300 نەچچە، 400 كىلومېتىر تۇرىدۇ، ئۈرۈمچىنىڭ ئۇ يۇقىدا. يەنى ئاپام شۇ يەرگە كېلىپ مېنى ئارمىيەگە ئىشلىمەيسەن، بىز سوۋېتكە قايتىمىز، بىز سوۋېت گراژدانى دېگەندىن كېيىن، بىزنى شۇ يەردە مېنى ئاپام زەۋىلى يېزىپ تاشلاپ كەتكەندىن كېيىن، مېنى ئارمىيەدىن مۇشۇ يەردىن كونفېرېنسىيەدە ئولتۇراتتۇق، شۇ يەردىن ئەسمى بوشىتىپ چىقىرىپ، شۇ 55-يىلى مۇشۇ ياققا بىز قايتىپ چىقتۇق. قايتىپ چىقىپ، ئۇنىڭ بۇ يەردىن چىققاندا دەررۇ بۇ يەردىن نېمىنىڭكى، جامبۇلنىڭ تالاس ئوبلاستى باركەن. تالاس ئوبلاستى دېگەن شەھەرگە چىقاردى. ئۇ يەردە بىر قىشتاق ئىشلىدۇق. كېيىن بىزنىڭ چوڭ ئاكىمىز ئۆز ۋاقتىدا ماشۇ يەردە قالغان ئىكەن. بىز يەركەنتتە. كېيىن ماشۇ يەردە بار دەپ ئاڭلاپ، بىز قورغاس چىققاندىن كېيىن سورىدۇق. سورىساق، بۇ ھاپىز ئۆمەر دېگەن تونۇيمىز، بىلىمىز. بۇرۇن ماشۇ يەردە سېلى سېۋىتىپ ئىشلىگەن دېگەندىن كېيىن، بىز قەيەردە ئۇ دېسەك، مۇشۇ يەركەنتكە كىرگەندىن كېيىن چوڭ چىغىندا بىر يول بار. شۇ يولنىڭ تۆپىسىدە بىر چەتتە بىر شەھەر تۇرىدۇ دەپ. ھە دەپ ئاڭلاۋالدۇق. كېيىن ياققا ئۆتۈپ قايتىپ كېلىپ 2 ئايدەك تۇرۇپ تۇرغاندىن كېيىن، قايتىپ بىز شۇ ئاتا دادام ئاكىمىزنى ئىزدەپ كەلدۇق. كەلسەك، گۇچۇڭدا ئەشە يەركەنتتە بار ئىكەن ئاكىمىز. كېلىپ شۇ يەركەنت 2 ئايدەك تالاس ئوبلاستىدا تۇردۇق. ئۇندىن كېيىن قايتىپ شۇ ئاكىمىزنى دەپ چوڭ چىغان قايتىپ كېلىپ، چوڭ چىغاندا ئاكىمىزنىڭ قېشىدا بىر قىش يەردە تۇردۇق. ئۇ ۋاقىتتا يەر دېھقانچىلىقلار، كولخوزنىڭ تۇرمۇشى ئانچە ياخشى ئەمەس. يېڭىدىن سوقۇش تۈگەۋاتقان قىيىنچىلىق باردا. شۇنىڭ يەنە ئەھۋال ئېغىر بولغاندىكىن ئىشىك يوق. يەنى بىز يەردە ۋايەردە ئۆگىنىپ قالغان ئۈچۈن تەييار ناننى يەپ، كىچىك ياخشى بولۇپ قالغان بۇ يەردە شۇنى تاشلاپلا، قەيەرگە سورىساق، ۋاي، ئالمۇتى ئانداق يەر، مۇنداق يەر دېگەندىن كېيىن شۇ ئالمۇتىغا ئۆزىمىز كۆچۈپ كەلدۇق. كۆچۈپ كېلىپ شۇنىڭ بىلەن بۇ ياقتا تۇرۇپ قالدۇق. ئالمۇتىدا شۇنىڭ بىلەن. ئالمۇتىدا كېلىپ، تېكىستىل بازىدا ئىشلىدۇق 2 ئاي، 2 يىل. تۇرمۇشى يەردە ھەم ئىشلەيمىز، كۈندۈز كالىم قىلىمىز دېگەندەك. ئاشۇنداق قىلىپ 2 ئايدەك، 2 يىلدەك، 2 يىلدىن كېيىن يەردىن كېيىن ئۆزىمىزنىڭ كىچىككىنە تۇرمۇشىنى ياخشىلاپ تۇرۇۋالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىز كېيىن يەردىن تاشلاپ چىقىپ، تەرگۇلىغا كىرىپ كەتتۇق. تەرگۇلىغا چىقىپ، تەرگۇلىغا چىقىپ، يەنە كېيىن مۇشۇ رېسپۇبلىكانىڭ سېلخوزتېخنىكا بازىغا ئەشەگە زاپۇسكلادغا كىرىپ كەتتۇق. ھەقىقەت سەن قانداق كىرىسەن دېدى. بىز ھېلىقى ئۈرۈمچىدە تۇرغان ۋاقتىمىزدا ئەشەدە ئورۇسچە كىتابلارنى ئېلىپ، ئورۇسچە كىتاب ئانچە مۇنچە ئوقۇپ، ئەشەدە ئورۇسچە تىلنى ئانچە مۇنچە نېرى تۇرۇپ بىر تۈركۈمنى ئۆگەنگەن. ئۆگەنگىنىمىز سەۋەبى بىزنىڭكى بۇرۇنقى مىللىي ئىنقىلاب ۋاقتىدىكى ئارمىيەنىڭ پۈتۈن ئۇستاۋى، پۈتۈن كوماندا ھەممىسى ئورۇس ئىدىغۇ بىزدە. ئورۇسچە نېرى تۇر، بېرى تۇر، ئالغا ماڭ، كەينىگە ماڭ دېگەنلەرنى سەپ ئورۇسچە بىلەتتۇق. ئۇششاق تىلنى بىلمىگەن بىلەن. شۇنىڭ بىلەن كىتابلارنى بىر قېتىم ئوقۇپ، قانچە ئۆگىنىپ، ئۆگەنگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تەرگۇلىغا كىرىپ، شۇنى تەرگۇلىسى ماگىزىندا ئىشلىدۇق. يەردىن رېسپۇبلىكانىڭ سېلخوزتېخنىكا بازىسىغا زاپۇسكلاد قىلىپ، ئەشەگە كىرىپ، ئەشەدە 7-8 يىل رېسپۇبلىكانىڭ سېلخوزتېخنىكا بازىسىدا ئىشلەپ، ئەشەدىن پېنسىيە چىقىپ كەتتۇق. ھەدەڭلار بىلەن بىز 48 باي كۇرسقا كەلدۇق دېگەن ۋاقىتتا، ئەشە شېخۇدا كۇرس، ئىشلىدى، كۇرس ئوقۇتۇردۇق. شۇ كۇرستا ئوقۇپ يۈرۈپ، شەدە بۇ ياقنىڭ ئاكىسى، ھاكىمجان دېگەن ئاكىسى بولىدىغان. ھاكىمجان ئاكىسىمۇ ئارمىيەدە، ھەربىي تەمىناتتا ئىشلەتتى. ئۇنىڭ بىلەن بۇرۇندىن يېقىن ئاغىنە ئىدۇق. بىر يەردە تۇردۇق، بىر كوچىدا تۇرغان ھەممىمىز. بۇلار بىلەن بىر كوچىدا تۇرغان، شۇنىڭ يېقىن ئاغىنە بولغان. ئەشەدە كۇرسقا كەلگەندىن كېيىن بۇنىڭ بىلەن تونۇشۇپ، كېيىن ئاسىم پاراڭ قىلىپ، سەن ئۆيلەنمەمسەن، ئاقا كۆكەن دېگەن، يوق، قانداق ئۆيلەنمەيمەن؟ مېنىڭ ئاتا-ئانام ئۇياق تۇرسا، مەن يالغۇز تۇرسام، مەن ئۆيلەيمەن سېنى، دەپ شۇ ئۆز بوينىغا ئېلىپ، شۇنىڭ بىلەن كېيىن ئاخشام كېلىپ ئۆزۈم ئويلىدىم-دە، ۋەي توختا، بۇ ئۆيلەنمە دەيدۇ. بۇنى بۇ ۋاقىتتا بۇ شۇ مەكتەپتە ئوقۇپ يۈرگەن ۋاقىتلىرى، 16، 17 ياش ۋاقتى. شۇنى ئۆيگە كېلىپ ئاخشام يېتىپ، بىزنىڭ زاۋخوزىمىز ئىبراھىم ئەپەندى دېگەن بۇرۇن چىڭسىخۇدا مۇئەللىم بولۇپ كېيىن بولغان ئادەمدى. كېيىن ئاشۇ بىزگە زاۋخوزدى. كېيىن تۇرۇپ ئىبراھىم ئەپەندىگە، ئىبراھىم ئەپەندى، سەن مەيلى ئاخشام ماشتا ئەھۋاللار بولدى. سەن كىرىپ باققىنا، ئاشۇ ئۇنىڭ بەك يەردىن قىلغۇچە، ئاشۇ ئۆزۈڭ سىڭلىسىنى ئالايمەن دېدىم. ماقۇل، مەن كىرىپ باقاي دەپ كىرىپ كەتكەن. بۇ ئادەم كىرگەندىن كېيىن بۇ ھاكىمدىن بولدى، ساۋچى، مەن بەردىم دەپ، شۇنىڭ بىلەن ئۈچ كۈندىن كېيىن شۇ بۈگۈن كىردۇق، ئەتىسى ئانداق مۇنداق ئۆز ۋاقىت مەندە ھېچنېمە يوق. بىز ھېلىقى ئايلىقىمىزغا 50 فرانس پۇل بېرىدۇ، 50 فرانس مۇشۇ رەخ ئانداق مۇنداق بېرىدۇ. رەخ دېگىنىمىز بىر چامادان پولنى رەخ بار. شۇ رەخلەرنىڭ بارىنى كېيىن بىر تاشلاپ بەردۇق. شۇنىڭ بىلەن ئېگىز پەس قىلىپ، شۇ ماينىڭكى ئاپرېلنىڭ 49-ى، 1- مايغا يېقىن شۇ توي قىلىپ، شۇنى ئۆتكەزدۇق. شۇنىڭ بىلەن ئىككىمىز بىر خوش، شۇنداق مۇنداق 49-يىلى ئاپرېلنىڭ 29 توي قىلدۇق. مانا شۇندىن بېرى ئىككىمىز بىرگە تۇرۇۋاتىمىز. بۇنىڭ بىلەن ھازىر تۆت بالىمىز بار. ئۈچ قىزىم بار، بىر ئوغلۇم بار. ئۇلارمۇ تۇرمۇش چىقىپ كەتكەن، ئۆيلىرى تۇرمۇش ئۆزى بىرگە. بىز بىر كىچىك قىزىمىز بىلەن بىرگە تۇرىمىز. شۇنداق ماشۇ ياشاپ كېلىۋاتىمىز. ياخشى. سۇلتانغورغا قانچىنچى يىل كۆچۈپ كەلگەن؟ مۇشۇ سۇلتانغورغا بۇ يەرگە كەلگىنى 53-يىلى. 55-يىلى چىقتۇق. يەنە 2-3 يىل تۇرۇپ، يەنە 2 يىل تۇرغاندىن كېيىن قايتىپ كېلىپ، 57-يىلى، 58. 57-يىلنىڭ ئاخىرىسىدا، 58-يىل كىرىشى كەلگەن. شۇندىن بېرى، 58-يىلدىن بېرى مۇشۇ سۇلتانقورغاندا بۇ يەرگە كېلىپ قېلىشىمنىڭ سەۋەبى، بازاردا بېشى بازار ئالمۇتىنى كۆرمىگەن ۋاقتىدا ئالمۇتىغا كېلىپ، بۇ يەردە زېلېنىي بازار قەيەردە دېسەم، زېلېنىي بازار مانا ما يەردە دېدى. شەگە تونۇش بىرلەرنى تاپارمەن دەپ، گاراژغا شەگە چۈشۈرۈپ قويدى. ئاپتوستانسىيەگە. ئاي دالادا چامادانلىرىمنى تاشلاپ، تارتىپ كىرىدىغان يەر يوق. ھېچكىم تونۇمايمىز، ھېچكىمنى ئۇقمايمىز. شۇنىڭ بىلەن شۇ بازارغا بارسام بىرسىنى تونۇپ قالارمەن دەپ بازارغا كېلىپ كۆرسەم، ھازىر مۇشۇ غوجا رەھمەتلىك نۇرئەخمەت ساراڭ دەپ قويىمەن، شۇنىڭ ئىنىسى غوجى، شۇنىڭ نۇرئەخمەت ساراڭ بىلەن بىز شۇ ۋاقىتتا مەكتەپ بىللە ئوقۇغان. بۇ كۆرۈشۈپ قالدۇق، شۇنىڭ بىلەن غوجا شۇ ئاكىسىنىڭ ئۆيىگە كەلدى. ئاكىسىنىڭ ئۆيىگە كىرىپ شەگە كىرسەم، شۇ يەردە مۇشۇ بۇنىڭ ئاكىسى ئىمىنجان رەھمەتلىك، غەيرەتنىڭ ئاكىسى. شۇ يەردە بۇ ئىككىسى ئولتۇرۇپتىكەن. بۇ ئىمىنجان شۇ ۋاقىتتا مانا شۇ يەردە زاۋخوز بولۇپ ئىشلەيدىكەن. كولخوزنىڭ زاۋخوزى. شۇنداق بۇنىڭ يەردە ئولتۇرۇپ بۇنىڭ بىلەن تونۇشتۇق. شۇ ۋاقىتتا بۇ يەرگە كەلسەك، شۇ چىلپاڭىز بىللە يۈرگەنلەر كۆپىسى ماشۇ يەرگە، نۇرغۇن ماشۇ يەرگە كەلگەن جىقكەن. ۋە بۇ يەر چىلپاڭىز خىتايدىن چىققانلار جىق دەپ، بۇ يەردە تۇرغان چاتاقلار، كۆپى تۇرغان چاتاقلار ھەممىسى مۇشۇ كوچىدا تۇرىدىكەن. بۇلارنى چاقىردى، بۇلار كېچىچە بىللە ئولتۇردۇق. شۇ ئەتىگەنلىكى مەن چىقسام، مەن زەينەل ئاكاملار بۇلار تۇرۇپتۇ. بۇلار بىلەن زەينەل ئاكام تونۇيدىغىنىم، بۇ ئادەملەر بايىقى ئىشلەپ چىقىپ نېمە قىلىۋاتىدۇ، يەم چۆپ كېرەك بولۇپ چىلپاڭىزدىكى شۇ يەردە پولك كوماندىرى مېنى چاقىرىپ، سەن چىلپاڭىز تۇغقان ئىكەنسەن، سەن چىلپاڭىزغا بېرىپ بىزگە يەم چۆپ يىغىپ بەر دەپ، بىزنى ئەشەگە ئەۋەتكەن مېنى. شۇ ۋاقىتتا چىلپاڭىزغا كېلىپ، زەينەل ئاكاملار، بۇلار ھەققىدىكى ئادەملەر، بۇلار بىز كىچىك ۋاقىتتا تونۇمايمىز بۇرۇن. بۇلار ئاشۇ يەم چۆپ سېتىپ، بازار ئوقەت قىلىۋەتكەن. بۇلار بىلەن تونۇشۇپ، بۇلار بىلەن دوغرا قىلىپ، ھەممىنى پۇلنى تاشلاپ، بۇلارغا يەم چۆپ ئەۋەتىپ بېرىدىغان، شۇنىڭ بىلەن بۇلار تونۇشۇپ قالساق، تونۇشۇپ قالغان. ھە، بۇ يەرگە كەلسەك، بۇ ئادەملەر مەشەدىكەن، شۇنىڭ بىلەن بۇلار، ۋاي، بولدى، مەشە قايتىپ كەل دەپلا، شۇلارنىڭ نېمىسى بىلەن مەشەگە جايلىشىپ قالدۇق. شۇندىن بېرى مانا مەشەدە تۇرۇۋاتىمىز. ھە، كېيىن يەنە ئۇندىن بۇ يەردە ئىشلىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پېنسىيەگە چىقتۇق. پېنسىيەگە چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دىنىي ئىشلار كىچىك چوڭ بولدۇڭ. مۇشۇنداق يۈرەمسەن، قايسى ناماز ئوقۇ دېدى. كىچىك ئانچە ناماز ئوقۇدۇق. ھە، ناماز ئوقۇپ يۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن كىچىككىنە ئۆزىمىزنى تۇتۇۋالغاندىن كېيىن، مۇشۇ يەردە ئىشلەپ، ئۇنىڭدىن كېيىن مەسچىت، يېڭى مەسچىت، كونا مەسچىت ئىجتىماغا بولدى. ئاشۇ ۋاقىتتا ھېچكىم يوق ناماز ئوقۇيدىغان. بۇ يەردە ئۈچ-تۆتلا ئادەم. شۇنىڭغا بىزنى ئەكېلىپ ئەشەگە مەسچىتقە، سەن مەشە ئانچە نېمە قىلسا، مەشە زاۋخوز بولۇپ بەر دەپ، ھەممىمىز زاۋخوز بولۇپ، ئەشەدە شۇنىڭ بىلەن ئاشۇ مەسچىتكە كىرىشىپ، مەسچىتكە كىرىپ ئىشلىسەم، بۇ يەردە نۇرئەخمەتلەر بىلەن ھەرقايسى بولۇپ تونۇشۇپ قالسا، بۇ غەيرەت شۇ ۋاقىتتا يېڭىدىن كىرىپ بۇ ئىشقا كىردى. شۇنىڭ بىلەن بۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئالدىدا ئاكىسى ئىمىنجان بىلەن بىلىشىدىكەن، ئىمىنجان رەھمەتلىك. نېمە قىلىپ بۇنىڭ بىلەن تونۇشۇپ، كېيىن شۇ ۋاقىتتا مەسچىت سالىمىز، ئاق قىلىمىز، كۆك قىلىمىز دېگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن بىللە مېڭىپ، مۇشۇ مەسچىتنىڭ ئورنىنى بىللە مېڭىپ ئېلىپ، ئەشەنى بىللە نېمە قىلىپ، ئاشۇ بىر ئارخىتېكتور بىلەن كېلىشىپ، تېپىشىپ. كېيىن ئۇنىڭدىن كېيىن غەيرەت نېمە قىلدى، غەيرەت بىلەن بىللە ئىشلىدۇق. ئاشۇنداق قىلىپ، غەيرەت بىلەن مۇشۇ مەسچىتلەرنى بىللە سېلىپ، بىللە ئىشلەپ، بىللە يۈردۇق. ياخشى. كېيىن پىرمەن ئاتاجىملار بىلەن يەنە ئەشەدە ئىشلەيدىگەندىن كېيىن، پىرمەن ئاتاجىم يېڭى مەسچىت سالىمىز دېگەندىن كېيىن، بۇرۇن كونا مەسچىت ۋاقتىدا پىرمەن ئاتاجىم نېمە قىلمىغان. مۇناجىملار ھەرقايسىمىز، ھەرقايسى نېمە، كېيىن يېڭى مەسچىت سالىمىز دېگەندىن كېيىن، بۇ پىرمەن ئاتاجىمنىڭ بالىسى بۇ كىچىككىنە ئۆزىگە نېمە قىلىپ، مەن ياردەمنى قىلىمەن، مەسچىت قاتلىق يىراق يېقىن كېرەك نەرسە مەن يەتكۈزۈپ بېرىمەن دەپ، دىلمۇرات نېمە قىلغاندىن كېيىن، شۇنىڭ مۇناجى بۇ نېمە بىلەن تونۇشۇپ ياق كېلىشىپ. ئۇنىڭ ئالدىدا بۇ ئادەمنى ياق تونۇماتتۇق. بۇنىڭ 10-، بۇ ئاپتوبازدىكى مەن مەيلى قىز ساكسال بازىرىغا كەتتىم دېگەندىن كېيىن، شۇ ئاپتوبازغا شەگە ئىشقا كىرگەنمەن. بىرىنچى ئاپتوپاركقا. شەگە كىرسەم، شۇ ۋاقىتتا بۇلار شوپۇر ئىشلەيدىكەن. شەدە ئانچە-مۇنچە تونۇشۇپ قوياتتۇق. تېيىپ دېگەن ئادەم بالىلار بولىدىغان بۇلار. شۇلارنى ئەنكى بۇ يەر چىقىپ شۇنىڭ بىلەن مەسچىتكە بىللە ئىشلەپ كەتتۇق. شۇلار تونۇشۇپ بىلەن. كېيىن قارىساق، ئىش كۆپەيگەن، بىز ئېغىر ئىش قىلىدىغان كۈچىمىز يەتمەيدۇ. ياش چوڭىيىپ كەتتى. شۇنى تاشلاپ ئاستا. ئەمدى ھازىرقى تۇرمۇشۇڭلار ھەدەم؟ ئەمدى ھازىرقى تۇرمۇشىمىز يامان ئەمەس، خۇدايغا شۈكرى، ياخشى تۇرۇۋاتىمىز. ھەممىمىز بىلەن بىرگە بىللە ياشاۋاتىمىز، بىر تۇرۇۋاتىمىز، باياقتا ئۈچ، تۆت بالا بار، ئۈچ قىزىمىز بار، بىر ئوغلىمىز بار. ھەممىمىز بۇ مەسىلە بىللە كەلگىنىم قاندىكىن دىنىي بۇنى ئانچە ئۆگىنىپ، كېيىن ھەرەملەرگە بىللە بېرىپ كەلدى. شۇنداق ياخشى، يامان ئەمەس، خۇدايغا شۈكرى، ھازىر تۇرۇۋاتىمىز بۇلار بىللە. ۋەتەندە ئەمدى بىز ئەشەدە چوڭ بولغانلىقىمىز ئۈچۈن، ئەشەدە ئۆزىمىز ئەمگەك قىلىپ، ئەشەدە ئازاد قىلىپ، ئەشەدە شەھەرگە ئايلاندۇرغانلىقى ئۈچۈن شۇنى ئارمان قىلىمىز. ئەشەدە خىزمەت قىلىشنى، ئەشەدە بىللە ئىشلەشنى، ئەشەدە تۇغقانلار، ئاغىنىلەر ھەممىسى ئۆزئارا ئاغىنە بىللە ئىشلىگەن، ئەرمىش بىللە بولغان ئاغىنىلىرىمىز كېيىنكى ۋاقىتقا كەلسەك ھەممىسى شۇ ۋەتەندە ئىشلەيدىكەن. ھەممىسى خىزمەت ھەم كونتروللاردا يەر بۇ يەردە ئىشلەيدىكەن. شۇلار بىلەن بىللە بولغۇمىز كېلىدۇ، شۇلار بىلەن بىللە ئىشلىگۈمىز كېلىدۇ. بىراق بۇنىڭغا بولمايدۇ. بىراق بىر ئىككى قېتىم ئەشەدە ۋويېنكومات تەرەپتىن چاقىرىپ، ئەشەگە كىرىش توغرۇلۇق مېنى پىكىرلەشتى. بۇرۇن مەن يەردىكى بۇ كونسۇلتىپ چىقتىم دېگەندىن كېيىن، ئاشۇ رازۋېدئوتدېلدا ئىشلىدى، بىر نەچچە كۈن ئىشلىدىم. شەدە ئىشلەپ، ئاشۇ ماناس نويىنىڭكى چېگرا ياقىسىدا مەۋقەي رازۋېدروتا دېگەن بىر زوتنى ئەۋەتىپ، ئاشۇ چېگرانى ساقلاش ئىشلىرىغا قاتنىشىپ، ئاشۇ بالىلارنى ئەۋەتىپ، ئەكەلدۈرۈپ، ئۆزۈممۇ ۋاقتى يەتكەندە چىقىپ، ئانچە-مۇنچە تەكشۈرۈپ، نېمە قىلىپ يۈردۈم. بىراق ئارمان قىلىمىز، ئارمان قىلغان ھازىر ئامال يوق، بۇنىڭ كۈچىمىز يەتمەيدۇ. قاچان ھۆكۈمەت تەرەپتىن قاچان رۇخسەت قىلىپ قالسا. رەبىيە قادىر خانىم بىلەن مەنمۇ بىرىنچى قېتىم ئۈرۈمچىگە خىتايغا كىردىم دېگەن ۋاقتىدا بۇ ئايالىم مەسىلەن ئاڭلاپ، مەن ئۈرۈمچىدە شۇ ئەردەشۇز دېگەن يەردە دۇكىنى باركەن. شۇ دۇكىنىغا كىرىپ، بۇ ئايال بىلەن پاراڭلىشىپ كۆرۈشكەنمەن. قادىر بىلەن. بارىشىپ بىلەن پاراڭلىشىپ، ساياھەت توغرىلىق پاراڭ قىلىشىپ، مۇنداق شۇ دۇكاندا سودا قىلىۋېتىپتىكەن. شۇ يەردە بىر تونۇشۇپ قالغان بۇ يەردە. تونۇشۇپ مۇمكىن بولدى، ئىشقىلىپ، خۇدايىم نەسىپ قىلسا، بىللە ئىشلىگىنى نەسىپ قىلسۇن، بىللە ئىشلەيلۇق، بىللە بولايلۇق دېگەن تەلەپلەرنى قىلدۇق. بىراق ئامال يوق. ئۇنىڭ بىر مۇمكىن كېيىن بۇ ياققا بىزدىن قايتىپ چىقتۇق. ئىككى يەردە تۇرغانلىقىمىز ئۈچۈن ھېچقانداق ئىمكانىيەت يوق. ئەمدى شۇ ئايالغا بىزنىڭ سالامەت بولسۇن دەيمىز. ئىشقىلىپ شۇ ئادەمنىڭ خىزمىتى ئۈنۈملۈك بولسۇن، ئاقىۋىتى ئوبدان بولسۇن، بەختلىك بولسۇن، خۇدايىم تېنىگە سالامەتلىك، خىزمىتىگە ئۈنۈملۈك بەرسۇن. خۇدايىم نەسىپ قىلسا، شۇ ئاياللار بىللە ئىشلەشكە، بىللە تۇرۇشقا خۇدايىم نەسىپ قىلسۇن. باشقا نېمە دەيمىز ئەمدى؟ باشقا مۇنداق مىللىتىمىزگە، خەلقىمىزگە ئۆملۈك، بىرلىك، نېمىلەرنى تىلەپ بېرىڭ. ئەمدى خەلقىمىزگە ئەمدى، خەلقىمىزگە ئەمدى تىلەيدىغىنىمىز، ئاشۇ ئىچكى ئۇيغۇرلار بىرىكىپ، شۇ ۋەتەننى ئازاد قىلىش ئۈچۈن كۈرەش قىلىلى دەيمىز. ۋەتىنىمىزنى ئازاد قىلىلى، ۋەتىنىمىز ھەممىمىز ئۇيغۇرلار بىللە بولىلى دەيمىز. خۇدايىم شۇنى نەسىپ قىلسا. قىلمىسا ئامالىمىز يوق. ئاغزىمىزدا دەيمىز، قولىمىزدىن كەتمەيدۇ ئۇنىڭغا. كۆڭلىمىزدە بار، ھەممە نەرسە بار. كۆڭلىمىزدە، كۆڭلىمىز يۈرەككە بولغان بىلەن، قولىمىزدا كەلمىگەندىن كېيىن ئاغزىمىز قۇرۇق، پاراڭ نېمىسى يوققۇ. شۇ چىقمايدۇ دېگەندەك، قۇرۇق پاراڭ. شۇ نىيىتىمىزدە ئاشۇلار بىلەن بىللە بولساق، ئاشۇلار بىللە ئىشلىگەن ئاغىنىلەرنى كۆرۈشسەك، بىللە بولساق دەيمىز، ئامال يوق، قىلالمايمىز. خۇدايىم شۇلارغا نەسىپ قىلسۇن، شۇلار بىللە بولۇشقا، شۇلار بىلەن بىللە ئىشلەشكە خۇدايىم نەسىپ قىلسۇن. شۇنىڭغىچە ھەممىمىز ئامان بولدى، بەختلىك بولدى، تۇرمۇشىمىز خاتىرجەم بولسۇن دەيمىز. بىللە بولساق خۇدايىم تېخى يېقىمدان بولاتتى. ئەمدى بولالمىغاندىكىن يۈرەكتە دەيمىز، ئاغزىمىز ھەمدەم ھەممىڭلارغا ئۇلارغا سالامەت تىلەيمىز، تۇرمۇشىغا بەختلىك تىلەيمىز. ئىمكانىيەت خۇدايىم نەسىپ قىلسا، بىللە ئىشلەپ، بىللە يۈرسەك، بىللە ئوينىساق، بىللە كۈلسەك، تۇرمۇشىمىزدا بەختلىك بولار دەيمىز. خۇدايىم ئۇنىڭغا ئارزۇ ئارمىنىمىز، خۇدايىم شۇنىڭغا يەتكۈزسۇن. ئەمدى مۇشۇ ئېلىپ كەلگەن مۇشۇ يولدىشىمىز ئابدىلىلمۇ؟ ئابدىلىل قاراقاشقا خۇدايىم ئامانلىقنى بەرسۇن، تېنىگە سالامەتلىك بەرسۇن، تۇرمۇشىغا خاتىرجەملىك بەرسۇن. ھەمىشە مۇشۇنداق كېلىپ، بىزدىن خەۋەر ئېلىپ تۇرسۇن. بىللە يولۇقۇپ تۇرىلى. بۇلار بىلەن كۆرۈشۈپ، ئىچىمىز بولغان دەرد ئارمانلارنى مۇشۇلارغا يەتكۈزۈپ تۇرىلى دەيمىز ئەمدى. باشقا نېمە دەيمىز ئەمدى؟ خۇدايىم، ئاللا، خۇدايىم نەسىپ قىلسۇن. ئەمدى شۇ بىزنى تونۇغان، بىلگەن ئاغىنىلەر ھەممىسى سالام ئېيتسۇن. بىزنىڭ تۇرمۇشىمىزنىڭ خاتىرجەم ئىكەنلىكىنى بىلدۈرسۇن. بىز ھېچقانداق قىيىنچىلىق يوق. تۇرمۇشىمىز ياخشى. خەلق ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن ئىشلىگۈمىز كېلىدۇ. بىراق قېرىپ قالدۇق. ئۇنىڭغا كۈچىمىز يەتمەيدۇ. ئاغزىمىزدا ۋالاڭلايمىز. باشقا ئەھۋال يوق ئەمدى. قانداق قىلىمىز؟ خۇدايىم ھەممىمىزنى ئامان قىلسۇن دەيمىز. خۇدايىم نەسىپ كۆرۈشكىنى، مۇشۇ كۆرۈشكە نەسىپ قىلسۇن. مۇشۇلار بىللە بولدى دەيمىز. بىز پولك بويىچە بىزنىڭ پولك قاتناشتى. يەنە قايتا تۇڭگانلار پولكى قاتناشتى. كېيىن بىز ئاساسىي بىزنىڭ 40-پولك دەپ قويىمىز، كېيىن بۇرۇن بىرىنچى پولكتى. كېيىن نېمىقان 40-پولك دەپ ئاتاپ قويدۇق بۇ. شۇ كېلىپ قاتناشتۇق. بىز مۇشۇ بايىقى دېگەندەك، بۇ بۆرتالارنىڭكى قىزىل تۇز ئارقىلىق، شەيپەنجى ئارقىلىق، شۇ چەيپەنجىگە سوقۇشتۇق. چەيپەنجى 1 سوتۇك سوقۇشۇپ، چەيپەنجىنى ئازاد قىلغاندىن كېيىن، چەيپەنجىنىڭ ئىچى بىلەن كونا شېخۇنىڭ ئىچى بىلەن، كونا شېخۇدا خىتاينىڭ سولداتلىرى بار ئىكەن. ئۇ سولداتلار بىر كېچە سوقۇشتۇق. كېيىن ئۇلار بىلەن ئۆتۈپ، كېيىن بۇلار كونا شېخۇدىن چىقىپ، بۇلار شېخۇغا كىرىپ كەتتى. كېيىن بىز شېخۇغا ئارقىسىدىن قوغلاپ بېرىپ، شېخۇدىن بۇ ياققا قارادوم تەرەپ بىلەن كىرىپ، بۇلار بىلەن سوقۇشتۇق. شېخۇدا سوقۇشقا شۇنىڭ بىلەن. ئەخمەتجان قاسىم بىلەن سوقۇشتى يوق. ئۇلار سوقۇشتى، بۇ كىرگەن. ھازىر بىزنىڭ بىرىنچى پولكقا كەلگەن مۇشۇ مەرغۇپ پولك كوماندىرى بولدى دېدۇققۇ. شۇ ۋاقىتتا كوماندىر روتا ئىدى. ئۇ ۋاقىتتا بىزگە بىر سوۋېتسكىيلەردىكى ئىككىنچى دۇنيا سوغۇشىدىن قايتقان، رانىن بولغان، سالىپ قويغان سولداتلارنى ھەممىنى بىزگە ياردەمگە ئەۋەتتىغۇ. بۇلار ھەممىسى بىر بىزگە كوماندىر بولدى. بۇرۇن ئاشۇ كوماندىر بۇلار ھەممىسى بىزگە باشلىق بولۇپ، بۇ سوۋېتتىن بولغان، رانىن بولغان ئادەملەر. شۇلار بىلەن سوقۇشتۇق. شۇلار بىزگە كوماندىر بولدى. ئۇ ۋاقىتتا مەرغۇپلار كوماندىر روتا ئىدى. كېيىن بۇ سوقۇش تۈگەپ، بۇ ھەممىسى سوۋېتسكىيلەرگە بېتىم قىلىمىز دېگەندىن كېيىن، سوۋېتنىڭ ئادەملىرى، بۇ خىتايلار ۋاقتىدا دەيدىغۇ، گومىنداڭدىكى. بۇ، بىزنىڭ ئۇ شەرقىي تۈركىستاندا ئۇلار ئالتە ئوغرى دېدى، ئالتە جىۋاز دېدى. بۇ ئالتە جىۋاز مۇنچە سوقۇشالمايدۇ. بۇنىڭغا سوۋېت ياردەم قىلىۋاتىدۇ دېگەندىن كېيىن، سوۋېت بىز تەشكىللەيمىز دېگەندىن كېيىن، بىزنىڭ مۇشۇ سوۋېتسكىي سولداتلارنى، بۇ ئوفىتسېرلارنى بىر دۇنيا شۇنى بارغان يەردە بىر كېچىدە ھەممىنى قايتۇرۇپ سوۋېتكە ئەۋەتتى. سوۋېتنىڭ يوللىرىغۇ، بۇ ئوكوپلارنى، يوللارنى ھەممىسى شۇلارنىڭ نېمىسى بىلەن قازغانغۇ. ئوكوپلارنى ھەممىنى تىندۇرۇپ، تۈپتۈز قىلىپ يوق قىلىپ قويىدۇ، چۈنكى ھېچكىم سوۋېت ياردەم قىلغان كۆرسەتمىسۇن. سوۋېت قوراللىرىدىن بار، ھەممىنى تىقىۋېتىدۇ. سوۋېت قوراللىرى بىر قورال قالدۇرماستىن، ساپ ئىقتىسادىي قالغان قوراللارنى قالدۇرۇپ قالىدۇ. ھەممىنى بىزگە تىقىۋېتىپ، ھەممىنى يوق قىلىپ، شۇنىڭ كېمىسى كېلىدۇ، كېمىسى كېلىپ تەكشۈرۈپ، ھېچ سوۋېتنىڭ ھېچنېمىسىنى تاپالمايدۇ. فورمىلار بىزنىڭ كوماندا بۇرۇن ھەممىسى ئورۇسچە ئىدى. Направо، налево шагом марш، پۈتۈن كوماندا ئورۇسچە ئىدى. ئۇستاۋلىرىمىز ھەممىسى ئورۇس كوماندا. ۋە ئۇستاۋ، بىز تىل ئۇقمىغاندىكىن، مەرغۇبقا ئاپىرىپ پېرېۋوت قىلدۇرۇۋاتتۇق ئۇيغۇرچىغا. شۇ پېرېۋوت قىلىپ ئورۇسچە كىتابلارنى. شۇ كوماندا ھەممىسى ئورۇسچە ئىدى. بىر كېچىلىك ئۆزگەرتىپ، كوماندا، ئورۇسچە كوماندا قىلمايسىلەر دەپ، كوماندىنى ئۆزگەرتتى. ئوڭغا بۇرۇل، سولغا بۇرۇل، ئالغا ماڭ، كەينىدە ماڭ دەپ، ئاران تىلىمىز كېلىپ، ئورۇسچە ئۆگىنىپ كەتكەن دەپ، ئۇيغۇرچە تىلىمىز كەلمەيتتى، ئۆزىمىز ئۇيغۇر بولغان بىلەن. شۇنىڭ بىلەن بىزدە ھېچكىم بۇ سەۋەب يوق شۇ. پۈتۈن بۇ سەۋەبكە قايتتى. ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ ئەشەدىكى ئورۇسلارغا بىرسى قالمىدى. پۈتۈن ھەممىسى ئۇيغۇرلارنى ئۆزىنى كوماندا قىلىپ، ئۆزىمىز بەلگىلەپ، ئۆزىمىز ئۇستاۋلارنى پايدىلىنىپ، شۇنىڭ ھەممىمىز كوماندىر بولۇپ كەتكەنمىز شۇ. بولمىسا كوماندا بولسا نەدە بىزگە؟ بۇ سەۋەبچىلەر بار، بىز كوماندىر ئەدلىي بولاتتۇق، ئۇنىڭدا بىزگە بەرمەيتتى. سوغۇشتا پۈتۈن پولك 3000دەك ئادەم قاتناشقان. بىر پولكنىڭكى. بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى باتاليون، ھەر بىر باتاليوندا 500دىن ئوشۇق، 600 يېقىن ئادەم بار. 1800 ئارت دىۋىزىيون بار، ئاتلىق دىۋىزىيون بار. بۇلار ھەممىسى 2000 ئوشۇق، 3000 يېقىن ئادەم قاتناشقان. شۇ ئادەمدە سېخو سوغۇش تۈگىگەندىن كېيىن، قارىسا 200 نەچچە ئادەم ساق قاپتۇق. قالغان ھەممىسى شۇ ئۆلۈپ كەتتى. سايغا چۈشسىڭىز، ياتقان ماشتاق تاشتا ياتقان ئۆلۈك ھەممىسى. ۋاي ۋاي دەپ. ھەممىسى بىرىنى دەسسەپ چىقىپ بارغان. كېيىن سېخو نېمە قىلغاندىن كېيىن، ھەممىنى يىغىپ، 3 كۈن ئەكىپ شۇ ئىشتە ئالتە ياما كولىدۇق. ياما كولاپ، ھەممىنى ئەشەگە بىرنىڭ ئۈستىگە تاشلاپ كۆمدۇق. نەچچە كۈندە ئازاد قىلدىڭلار شېخۇنى؟ شېخۇنى 3 كۈندە ئازاد قىلدۇق. 3 كۈن سوقۇشتۇق. خىتايلارنىڭ ئەسكىرى جىقتىمۇ؟ ھە؟ خىتايلارنىڭ ئەسكىرى جىقتىمۇ؟ خىتاينىڭ ئەسكىرى جىقتى بولۇشى كېرەك، ئەمدى ئۇلار كۆزىمىز كۆرمىگەن. نەدىن بىلسە ئۇلار شەھەرنىڭ ئىچىدە، پوتەن ئىچىدە ئۇلار ماياق ماياق كىرىپ شېخۇنى ئىگىلەپ بولغان. شۇلار 3 كۈن سوقۇشۇپ، ئۈچىنچى كۈن، تۆتىنچى كۈنى شېخۇنى ئازاد قىلىپ، شېخۇنى چىقتۇق. شۇ ۋاقىتتا خىتايلار چېكىنىپ كەتتى. شېخۇلار ھەممىسى كېيىن قايتىپ مۇنۇ جىڭدىن قالغان خىتايلار كېيىن شېخۇنى بىز ئالغاندىن كېيىن ئۇلارغا تېلېفون قىلدى، قايتىڭلار شېخۇغا دەپ. ئۇلارنى ئەسكى مۇشۇ نېمىدىكى شېخۇنىڭ يوقىدا مايتانىڭ ئالدىدا ساي بار. ساينىڭ بويىنى ياقلاپ، يانى بولۇپ، ئەشەنى توساپ تۇرۇپ، بۇلارنى ئەشەدە قارشى ئالدۇق. بۇلار ئەشەدە، قالغان ئەشەدە قولغا ئېلىپ ھەممىنى خىتايلارنى. شۇنىڭ بىلەن. ئەمدى شېخۇ سوقۇشتىكى سۆزلەپ كەلسىڭىز، بىر قانچە ئادەم ئىشەنمەيدۇ بۇ، يالغان بۇ. ئانچە ئادەم ئۆلەمدۇ. خۇددى ئادەم مۇشۇ يەردىن تۈپتۈز قىلىۋاتقان. شۇ قارىدۇڭ دەپ قويماس، قارىدۇڭ دەپ دەرەخلەرنى ھەممىنى كېسىپ، ئۆيلەرنى ھەممىنى ئۆرۈپ، تۈپتۈز مۇشۇ جوزىنى قىلىپ قويغان. يەنى ماڭساڭ كۆرۈنۈپ تۇرىدۇ. خىتايلار مۇشۇ شەھەرنىڭ چېتىگە ساي باركەن، سېپىل بىلەن تۈڭمەن باركەن، شۇ ماڭا شۇ ساينى ئىگىلەپ، ئوكوپ كولاپ، ھەممىسى ئەشەدە كىرىۋالغان. 2 كۈندىن كېيىن ئەشەنى كۆرگەندىن كېيىن، يەرلەرنى كۆردۇق. ھەممىنى كۆرۈپ، يەردە مانا شۇ كۆپىنچە خىتايلاردىن شۇ، بۇنى نېمىدىكى، تۇرپانلىق بالىلار. خىتاي بولۇپ كەتكەن ئۇيغۇر بالىلار. تۇرپانلىق، ساپ تېلېفوندا ئولتۇرغانلار. ھەممىسى شۇنداق. پىلىموت. ئاي، بۇلار بىلەن سوقۇش، بۇ سوقۇش سۆزلەپ بەرسەڭ خەق ئىشەنمەيدۇ. سايغا كىرسەڭ ياتقان ئادەم ۋاي، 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 ۋاي دەپ، سەن كۆزۈڭگىمۇ كۆرۈنمەيدىكەن. ئاي، دەسسەپ كېتىۋېرسە ئۆزىنىڭ جېنىنى قوغلاپ، ئاي، ۋاي، ۋاي دەۋاتقان دەسسەپ چىقىپ بارغان بىر، بىر. ھېچ كۆرۈنمەس. ئاشۇنداق شۇ ئەھۋاللار، 3 كۈن سوقۇشتۇق. 3 كۈندىن كېيىن شېخۇنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن جىمىقتۇق. ئەخمەتجان قاسىم بىلەن بىللە بىر نېمىدە خىزمەت قىلدىڭىزمۇ؟ ئەخمەتجان قاسىم بىزگە خىزمەت قىلمىدۇق. ئاشۇ بىزگە دەرس بەردى كۇرسىدا. ئاشۇ شەرقىي تۈركىستان ئەخمەت ئەپەندىلىرىگە كېلىپ، سەيپىدىنلەر بىلەن 2 ئاي كۇرس بولدۇق. 2 ئاي كۇرسىدا بىزگە بەلكى مۇشۇ دۇنيا ئەھۋالىدىن، مەملىكەت ئەھۋالىدىن شۇ دەرس بېرىمىز دەپ شۇ كېلىپ، ئاساسىي شۇ خەلق توغرۇلۇقتا، خەلق ۋەتەن توغرۇلۇق. ئەمدى بۇ ئەخمەتجان قاسىملارنىڭ يوقاپ كېتىشى قانداق سەۋەبلەر، نېمىلەر ئوتتۇرىغا؟ ئەمدى ئەخمەتجان ئەپەندىلەرنىڭكى يوقاپ كېتىشى سەۋەب بۇلارنىڭكى يېرىدە سۆزلىسە، ئەخمەت دېسە. بۇلارنىڭ ئاشۇ، بۇلارنىڭ ئۆزىنىڭ، ئۇلارنىڭ قويۇۋاتقان ئىسمى بۇرaya لازىم، ئەخمەت دېمىسى لازىم. ئەخمەت بەي ئەپەندىم، ئورىدان باشلىماسى لازىم. سۆزلەرمىسىن؟ كىم ئۇ؟ ئەخمەتجان قاسىم توغرىلىق سۆزلەمسىز؟ ھە، ئورىدان باشتان باشلىسۇن، ھە. سۆزلەۋېرىڭ، ئەخمەتجان قاسىم. ئەخمەتجان قاسىمنىڭكى، ئەمدى بۇلارنىڭمۇ ئۆزىنىڭ ئىچىدە قويۇۋاتقان ئادەملىرى باركەن-دە. شۇ خەلقنى ئىچىگە تەشۋىق قىلىش ئۈچۈن. شۇ يەردە ساۋۇتتىكى مەسىلىگە ئۆلۈپ كەتتى، ساۋۇت ئابدۇراخمان دەپ. شۇ ساۋۇت ئابدۇراخمان بىلەن بىر سوتكا، شۇ بىللە بولۇپ قالدىم-دە. پاراڭلىشىپ، شۇنىڭ بىلەن ساراڭلىشىپ ئولتۇرغاندا شۇ پۈتۈن ئەھۋالنى شۇ سۆزلەپ بەرگەن ساۋۇت ئابدۇراخمان. شۇنىڭ پاراڭلىشىپ ئولتۇرۇپ، ساياسىي بايىقى شېئىر كۇرسىدا ئوقۇپ، ساياسىي ئىشلىك ئارىلاشتۇق. رازۋېدكا ئىشلىرىگە، يېڭى سىقايدىن مانا سۇغا بىر روتىنى شەگە ئىزۋوتنى چىراغ ساقلايدىغانغا مېنىڭ روتامدا شەگە ئەۋېتىپ، بىر كۈنى مەرغۇب بولغان ئەزەملەر بۇنى چاقىرىپ، بىزنى كەلسەك، ئابدۇقادىر دەپ، بۇ سىجىڭلىك بىر بالا بولدى، كوماندىر ئىزۋوتى. شۇنى قارىسام، ئۇنى بېسىپ ئەكىپ، مەرغۇبنىڭ ئىشىكىنىڭ پوستى مۇنداق تۇرىدۇ. كۆردۈڭمۇ، ئوفىتسېر كوماندىرىم. نېمە بوپتۇ؟ مەن نەدىن بىلەي، نېمە بولغان، مانا سويۇتىسىمەن. دەپ بۇلار شۇ ۋاقىتتا بۇلار شۇ ساياسىي توغرۇلۇق، خىتايلار بىلەن نېمە قىلغان توغرۇلۇق ئالاقە قىپتىكەن-دە، بۇلار ماشۇنداق قىلغان دەپ. كېيىن ھېسابلىساق، بۇلار شۇ خىتايغا ئۇ كېچىلەپ كىرىپ، ئەشەدە ئانچە-مۇنچە قىلىپ. ھازىر يوق، ھەممىسى ئۆلۈپ كەتتى. يا، ئەشەدە، ئاشۇ ئۇرۇشتا قايتىش بولغان. ھە، ئۇرۇشتا قايتىش بولۇپ كەتتى. شىخۇدا، شۇ شىخۇ ئۇرۇشىدا ئۇرۇشتا قالغان بارمۇ، قايتىش بولۇپ كەتكەن؟ بار، شىخۇدا ئۇرۇشتا قالغان. ھاجى باقى مەرجان دەپ، مۇھىت دېگەن بالىلار بولىدىغان، ئۆمەر دېگەن بالىلار بولغان، ھەممىسى شىخۇدا ئۆلۈپ كەتتى. كېيىن بۇلارنىڭ شۇ ئۆلۈكىنى ھەممىسى يىغىپ قويۇپ، كۆرۈپ. شۇلارنىڭ ئىسىملىرىنى ئاتاپ قويسىڭىز بولىدۇ، مەيلىچە. بىلىدىغانلىرىڭىز بولسا، شۇ شىخۇ ئۇرۇشىدا قازا بولغان ئاغىنىلىرىڭىز، ئۇرۇق-تۇغقانلار ئىسىملىرىنى ئاتاپ نېمە قىلىپ قويسىڭىز مەيلى. ئۇ بىر تارىختا، بۇ تارىخ. ئەسلەتمە تارىخ. كېيىنكى ئەۋلادلار ئۈچۈن. ئىسىملىرىنى ئاتاپ قويسىڭىز بولىدۇ. قازا بولغان يېقىن نېمىلەرچۇ؟ ۋاي، بۇلار جىقنى ئۇنتۇپ قاپتۇ. ئەمدى شىخۇدا قايتىش بولغانلار جىق. ئەمدى سۆزلەپ كەتسىڭىز، بەلكى ئېيتىپ كەتسىڭىز، ئەمدى 40-50 يىل بولغاندىكىن ئېسىدىن ئۇنتۇمايدۇ، ئۇنتۇپ قالسام بۇنىڭكى. ئەمدى ھازىر مۇھىتتا بىر قوشنىمىزنىڭ بالىسى بولسا بۇ. ئاشۇ مېنىڭ پاراڭ قىلىپ، خوشلىشىپ ئۆتۈپ، مېنىڭ ئۆتۈپ بىر 50 مېتىرمۇ ئۆتمەيلا ئوخشايدۇ. ئەشەدە قايسى. يا ئىمەرجان دەپ بىر بالىدا ئومايساق، بىز مېنىڭ ئولتۇرغان بىز، ئوقتاي مەيدان، بىر ئۆيدەك يەردە چوڭقۇر تۇرۇۋالىمىز-دە، ھېچكىم تەگمەيدۇ. بىزنى كۆرگەندىن كېيىن يۈگۈرۈپ كىردى، مېنى ئېيتىۋاتقاندىكىن. ئەڭ ئاخىرسى كەلگەندە مېنىڭ شەھەرگە ئوت قويۇش كېرەك دېگەن نېمىسىنى زەرەتنى باغلاپ، تۆت زەرەت بولسا، بىر، ئىككى، ئۈچ زەرەتكە باغلاش كېرەك. تۆت زەرەتكە باغلاپ، مۇشۇ شىنسىنىڭ داڭزىداپ ئۆتكەن يولدا مۇشۇ ئۈرۈمچى ماڭىدىغان، شىخۇدىن چىقىپ ماڭىدىغان يول. ئاشۇ يولغا ئوت قويۇڭلار دەپ، شۇ تۆتتىن زەرەتنى باغلاپ، مېنىڭ ئېتىپ، 10دىن 2 مىنۇت، 20دە ئوق ئېتىپ، شەھەرگە ئوت قويۇۋەتتۇق شۇ ۋاقىت. شەھەرنىڭ سىرتىغا ئوت قويۇپ. شۇ ۋاقىت كېتىپ بارغان يولنى ھەممىنى توساپ، شۇ ۋاقىت نۇرغۇن نەشەتە قولغا ئېلىپ تۇتۇپ ئاپتۇ. ئەمدى بۇلارنى سۆزلەپ كەتسەڭ، ئۇ جىق ئىشلار. ياغنى ئېيتقاندەك. رەھمەت، چوڭ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئۆمرىڭىزنى